نام سلطان ایں۔ ما نشتگوں نواب صاحب ءِ ملکانی الگی ءَ، آ گما یدی من سرا، بلے من آئی ءِ ملک گون نہ آں۔ منا گون آں دگہ ہدائی بندے آں، منا کور ءِ لمب ءَ ملکی کشت داتا۔ اے پٹکے آپے 2 ایکڑ ملکی منی۔ 2 ایکڑ ملکاں بے منی بچاری، ما کوٹا کشتا، من ملامتوں، کرپاس کشتا، ملامتوں، گلہ کشتا، ملامتوں۔ 2 ایکڑ منی پسانی کاہ ایں۔ و من چار دانا پساں ہمودا ملک سرا ٹٹا ہاں۔ و دو چار درچکاں کشتگاں منی ساہگاں۔ دو بن مچاں ہما دیری کشتگاں یا بری مرتگاں، پدا انوں می آپا کپتگاں۔ اے دوئیں بن مچانی منا ہنچینی وری۔ آخر منا دگہ ہچ کشار نے، دگہ چیز نے، دگہ آپ دیار نے۔ ہر منا نے، سائیکل منا نے، گاڑی منا نے۔ من چک سے چک نشئی آں، یک چکے بچتا نامی جمعہ ایں۔ ہمے جمعہ ءِ ملک ءِ چنڈ گون ایں۔ اے یکے غلطی گپ جتا، سیتے ناما کتا، یکے سیتا اے پیم جتا۔ آ سیتے پیم نہ، سے پیم سلطان نے۔ جنی آدمی پیری نے ہم دکا۔ آؤ، اے سیتا اے ملک ءِ چون ہمائی شک منا داتا۔ اے پیم من ہمائی داتا۔ انو منی پیری شو اولا چی برتا، پیری پدا برتا۔ من سے روچی تنا مرگاں، من نمازی مردم، من نماز قضا ہاں۔ منی مال تنا مرگاں، من یہ بزگی ہوں، من یہ تکلیف ہوں۔ من مہربانی کنے، منی می پیمپا کار مدارے۔ مزنی مردم ہے، مزنی مردم رشید ہے، میں رشید میں آبادی میں ووٹ ہمشیا برتا پاری ہے۔ ووٹ ہمارا پتلا در دی جان، نوکری مارا نہیں۔ او لڈ تو مشن نکی دی جان۔ رشید بل نے مسئلہ حل بکن۔ ما بزگوں دا کپتگوں جنی آدمی ہوں۔ ہر روچ پیپ کا گری من کا گری۔ ما دیگہ جگہ لڈت نتی۔ من چکا نوکری بدیاں، من بل دینا چرا پار بکناں، گڑا ما آنی آپا نہ لوٹی۔ اگر نہ کنا، منی پیپا کار بدارا۔